دوستان سلام. روز گذشته نوروز یوسفوف به صاحبکارای شهری کانمدان در موضوع مارکتینگ درس گذاشتن. خب در یک گوشه صنفخانه منم بودم و درس گوش کردم. یکی از اطلاعات بسیار جالب برای من درباره رکلام بود. این کس گفتن که 6 کلمه هست که این 6 کلمه رو هنگام تبلیغ مال و محصولات ما نباید استفاده کنیم. 6 کلمه ای که هنگام معرفی بار یا معرفی مالی که میفروشیم نباید استفاده کنیم. اگه اون 6 کلمه رو تکرارا برای ما میگوید برای اونهایی که در درس نبودن. السلام علیکم دوستان محترم. 6 کلمه این یکمش صفات کачество. یعنی وقتی که ما بار رکلام میکنیم از صفت نباید گپ بزنیم. نه نباید گپ بزنیم. اگر از صفت گپ میزنیم باشیم ما باید و تقسیم کنیم. یعنی که نشان دهیم که چی هست. مثلا کачество گفته چی ما در نظر داریم. کачество گفته مثلا نام برند در نظر داریم یا کачество گفته دولتی استحصالش در نظر داریم. همین چیزها باید اهمیت دهیم چون که کачество گفتن برای هر کس هر خیلی برای همین. خب یکم صفت نباید گوییم. نباید. خب دوم نرخ. چه خیلی درباره نرخ گپ نزنیم. نرخ نه درباره نرخ چه خیلی گپ نزنیم. У нас самые низкие цены. نگوییم که مال ما ارزان ترین است. که مال ما اصلا چی گوییم؟ همون وقت درباره نرخ همون وقت گپ میزنیم که اگر نرخ ما از همه پسترین باشد ما ویا اثبات کرده تونیم. یعنی که بسیار реклама ها هست که у нас самые низкие цены, найдете дешевле, мы вам подарим, или мы возвращаем товар. Амин чиз бошад агар марҳамат. Ин чиза гуфтанатон мумкин. Лекин агар нархатон паст набошад, у нас самые низкие цены. Лекин нарх гуфтан мумкин агар нархотон баланд ам бошад. Яъне ки у нас самые дорогие цены. Яъне ки фақат шумо барои муштариёни ки сарватманданд, шумо аллакай барои ҳамаҳон. Мисол شما همه پیشنهاد نمیکنید و فرض کنیم автосалон با همه نمیدارن. автосалон با همه میدونن که نرخ بالاند. همون آدمی میدارد که همون کساشنده همون سوما باشد. برای همین درباره نرخ هم ممکن نیست گپ زدن. اون самые низкие цены گفتم ممکن نیست. اگر низкие цены باشد ولی اثبات کردن نکن. خب سیوم درباره سرویس. اون самый лучший سرویس. یعنی که همین جمله استفاده کردنش درست نیست در رکلام. نه. اگر سرویستون زور باشد شما گفتنتون ممکن که فرض کنیم офиси мо бидагар монда мягкие кресла фарз карем барои мизоҷон фарз карем банк агар гӯяд ки у нас первоклассный сервис гӯяд дар омадан баъд чай кофе мумкин мешавад мумкин массажни кресло ҳаст баъзе банкҳо ба агар ҳамин чизош бошад агар ҳамин чизо гуфтанд акор фарз карем у нас самый лучший сервис дем ҳамон сервиса тақсим кардан нишон додан хоб чорум имидж яъне ки мо аз ҳама бонуфузтарин чунки аз шумо бонуфуз ҳам ҳаст агар аз ҳама бонуфуз бошед марҳамат лекин бонуфуз набошед ҳамин чизо гуфтан накорна имидж бошад агар мисол мы на ринке мисол репутатсияам ҳамин хел чорумаш репутатсия бошад панҷумаш репутатсия бошад ҳаминам ки мисол мы на ринке 20 лет ё 30 лет ё 50 лет мисол амонатбанк гап занад мешавад чунки 1930 ташкил шудагӣ ва қариб 100 сол боз амонатбанк ҳаст یعنی که هم ایمیجش هست تمامی خلق میدونن و رپوتاسیش هم هست چون که بانک دولتی است دیگرو بانکشون به نزدیکی تولید شدگی برای همین چیزا با اهمیت دادن مردم ششمش надежность یعنی که اكو توجیکش به надежность استواری همون وقت گپ زدن نکن که الکی شما 20 سال یا 30 سال شما کار کرده باشید و همون صاحبه و همین چیزا همه باید دانند همین اگر نباشد اگر همین چیزا گم نزنید بهترین. یعنی این 6 کلمه است که ما نباید هنگام معرفی مالی فروشی یا هنگام تبلیغ مالی که میفروشیم استفاده بریم. استفاده این کلمه های شما نه متخصصا توصیه نمیدهند. نه توصیه میدهند همون وقتی که شما باید نشان دهید که چی بجای این گپای خشک خالی ما نشان دهیم که ما چی در نظر داریم. خب شما روچکه مثال آوردید مثلا ما نباید بگیم که روچکه ما با صفت است
ما نباید گوییم. ما با گوییم این چی که خیلی گوییم؟ نه با صفت است گفتن بعد تقسیم بعد در این خواص به کشیده نشان دادن که روچکه ما مثال فلان کیلومتر می نویسد یا فلان متر می نویسد مثال رنگش تمام نمیشه. تخصصی گپ زدیم چون روچکه هست که یک سومون میستد و برای طلبه بچه ها و صفتش بلند است هست و یک سومونه که ممکن یگان صاحبکاری بلندپایه کنترکت مثال دست نمیموند چون که وای علاقه ایمیجش پاس میکند. برای همین هر یک تا چیز به وابسته همون رکلام و وابسته گپ زدن نکن یا گپ زدن نوشتن نکن.